بستہ کچے ہݨ لچھاں کھیݙ۔ One, two, three, come on! Come on, come on. دوستو، السلام علیکم۔ اساں شکر گزار ہیسے ایں ٹائم وجے آلے تے رمداݨی، برماݨی، وݙاݨی برادری دے، جنہیں ساکوں اتنا محبتاں ݙتن جو جتنا آکھوں گھٹ ہن۔ لیکن چاچا مختیار وݙاݨی وی ساݙے نال ہے۔ اساں ایندے کنے بھݨینجے والی مذاق وی سݨسوں تے نال اوندے پہلے ساکوں کجھ نہ کجھ جیویں عارفانہ کلام سݨا ݙیوے، اوندے بعد تہاکوں بھݨینجے والی ڳالھ وی سݨویندے ہیں۔ میکوں تاں ٻہوں پسند آندی ہے، انشاءاللہ تہاکوں وی پسند آسی۔ چاچا سئیں، بسم اللہ۔ واہ، واہ، واہ۔ جے بھݨینجے دا حال میں ݙراندا رہݨا پوندا۔ اساں اے تے ڳالھ اوندا کلھا ہے کسے۔ اچھا، اچھا۔ بسم اللہ۔ وسیب دے مہاندرے شاعر ہن سئیں مختیار لغاری صاحب۔ اللہ انہاں کوں بخشے۔ اساں ہک ݙوہڑے انہاں دے سݨویندے ہیں تے ولا طارق صاحب کوں غزل سݨویندے ہیں۔ جی، جی۔ ہاں، ہاں۔ او کیوں رنج رہندے۔ واہ، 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 کیا بات ہے۔ ہائے، ہائے، واہ، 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 کیا بات ہے۔ سدھ نئیں او کیوں رنج رہندے، مقسوم میݙے دی تار او کٹ گھندے۔ واہ، واہ، واہ۔ اوندا دل ہے کوئی رووے سئیں، تہوں ݙیکھ فقیر دی وٹ گھندے۔ ہائے، واہ، واہ۔ او داروں درد میݙے دا اے، پر زخم تے مرچاں سٹ گھندے۔ واہ۔ مختیار فصل جݙاں پک پووے، چنج بھن گھندے پر۔ واہ، واہ، واہ۔ بہت خوب۔ اے مونجھ نہیں تاں کیا ہے ݙسی، کیوں کھیر فقیر کوں اک لڳدے۔ کیوں ہس نہیں ویندی سینے دی، کیوں آہڑ میکوں پوہ تک لڳدے۔ کیوں نندر اچ نیر نکل ویندن، کیوں ساہ میں کولوں اک لڳدے۔ جیو۔ اڄاں کن تے مر مختیار، اڄاں تیکوں پیار میݙے تے۔ سݨاؤ جانی مزاج کیویں ہن۔ سݨاؤ جانی مزاج کیویں ہن، تیݙی حکومت تے راج کیویں ہن۔ ساݙے شہر اچ تاں پیار وکدا پئے، تیݙے پاسے رواج۔ منزل مقصود کوئی وی ہووے، کوشش کرݨی پوندی ہے۔ بسم اللہ، طارق صاحب لکھے، اپݨا منزل تشبیہ ݙتی ہے ہک وݨ کوں۔ واہ۔ ہائے ہائے۔ ہائے۔ واہ طارق واہ۔ کیڑھے ݙساں۔ جیو۔ واہ۔ بسم اللہ، سئیں نیاز مند مرشد محبتاں۔ کیڑھے ݙساں سڄݨیں دے وݨ، سڄݨیں دے وݨ ٻہوں دور ہن۔ ہک تھل ٻیا ہوسی اڄݨ سڄݨیں دے وݨ۔ ہک تھل ٻیا ہوسی اڄݨ سڄݨیں دے وݨ ٻہوں دور ہن۔ واہ، واہ، واہ۔ پیریں دو بھالݨ کوڑ ہے، چھالے وی بھالݨ کوڑ ہے۔ مندری نشانی ڈھول دی، چنری سنبھالݨ کوڑ ہے۔ کوڑ ہے رستہ پچھݨ سڄݨیں دا۔ سڄݨیں دے وݨ ٻہوں دور ہن۔ واہ بھائی واہ۔ جگراں ونڄا یکھ بھال بھڄ، ہک تال بھڄ، سو تال بھڄ۔ واہ، واہ، واہ۔ ویلھا ولا ولسی نہ ول، ویلھی تھی ویلھے نال بھڄ۔ واہ، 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 واہ۔ تیݙے اڳوں منزل بھڄے، ونگاں بھڄن ایں حال۔ واہ، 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 واہ۔ واہ، واہ، واہ۔ ممبر صاحب۔ جی، جی، جی۔ ناچݨ سدا بازار نچ، سو گھنگور ٻدھ ہک تار ناچی ہے۔ ناچݨ سدا بازار نچ، سو گھنگور ٻدھ ہک تار ناچی۔ کافی سݨا کہیں پیر دی، کنگݨ تے کنگݨ مار ناچی۔ واہ، واہ۔ بݨیو کھڑن دربار دے وݨ ہیٹھ، نچ دربار۔ دا نچݨ سڄݨیں دے وݨ، واہ، واہ، واہ۔ کیا بات ہے۔ کیا بات ہے، کیا۔ طارق ولاویں موڑ ہن، ڳل دے ڳلاویں موڑ ہن۔ واہ، واہ، واہ۔ ڳل دے تھلاویں موڑ ہن، کاہندے کلھاویں موڑ ہن، سوکھا واہ، واہ، واہ۔ نہیں آوݨ ونڄݨ سڄݨیں۔ واہ، واہ، واہ۔ واہ بھائی واہ۔ پتہ ہے کہ پنجابی دا کیا آکھیا جے رات دے 2 وڄے؟ بݨے جی، آلی باٹی سݨ سݨ۔ پتہ ہے فیض، میں ہک پنجابی کوں ݙوہڑے سݨوائے۔ 1 وڄے رات دے تئیں میں کنے ݙوہڑے سݨے سی، 1 وڄے پچھے میکوں کہندے، تیرے شعر بڑے قیمتی نے، مینوں سمجھ نہیں آندے۔ میں قیمتی کے جناب دی سمجھ نہیں آندے۔ دوستو، تساں محفلاں ہی ݙیہدو، پروگرام وی ݙیہدو، مشاعرے وی ݙیہدو، لیکن اساں ایہو جہے کائنی ݙٹھے بزرگیں دے مشاعرے۔ سارے تاں بزرگ ہیں جے ویلے پتہ نہیں کتھاں ودے ہوندن، تے ماشاءاللہ۔ ساݙی خوش قسمتی ہے، اتھوں دے کونسلر صاحب وی ساݙے نال موجود ہن۔ جی، جی۔ انہیں قیمتی ٹائم ݙتے، شکریہ بھائی جان۔ ساکوں بڑے جی والے، مطلب۔ بھلی ونڄے نہ تے تہاݙے وݙے نہ ݙسی ونڄو، اکیلے ڳئے۔ واہ۔ بھئی تیرا بھݨے جائے بھوچری والا۔ واہ۔ تے اوندا ماما ہک آ سنگت تے ساݙے نال، اس دا فوت تھی ڳیا، پچھے اوں نسبت کنے ساکوں ماما سݙیندے۔ ہاں۔ اسے واسطے بھݨے جا ماما جو سݙیندے۔ واہ بھئی واہ۔ ادا تے او پچھلی چھٹی تے میں آیا، ذال میݙی ڈھہہ پئی، پٹی پوتڑی کرا دیرے چوں گھر ولا آندے سے۔ او بھݨیجا ول ساݙا اینجھا ہے، اللہ اوندی حیاتی بخشے، اللہ دی کائنات اچ وکھرا کھاوݨے، وکھرا پاوݨے، وکھرا کھاوݨے۔ واہ واہ۔ گھر جو ٻیٹھا ہوسی، شام دے ٹائم چاہ پیتی، ٻالیں کوں آکھسی، ݙہی چاہ۔ پینٹ شرٹ سواوݨے، اتے پٹکا تلے کھسا چا پاوݨے۔ واہ۔ ساوا چولا گھنݨے، ڳول کݨی ستھݨ رتی پاوݨی۔ مامی دا پچھے 2 وڄے رات دے۔ توں فون کیویں کیتے، پچھا کیویں سی؟ واہ واہ۔ ماشاءاللہ۔ ہیلو، سلام علیکم۔ میں کہیا جی وعلیکم السلام۔ واہ۔ اے توں ماما مختیار ہیں؟ اے جی ہا ماما۔ اے نمبر ہی تیݙا اپݨا ہے؟ اے جی ہا سئیں اپݨا ہے۔ اے توں موبائل گھدی ودے؟ جی ہا ماما۔ اچھا، ٻیا ٹھیک ہیں، خیر اللہ بھاویں؟ میں پچھا، ٹھیک ہوں، چاچا خیر بھائی۔ اللہ دی رحمت۔ اچھا، اے حال دے ہاں، اے میں سݨے مامی ڈھٹھی ہے۔ میں کہ جی ہا سئیں ڈھٹھی ہے۔ اے ہݨ دیر ہے، ولا آندی ہے۔ میں کہ نہ ماما، ولا آندی ہے۔ اے بچ ڳئی ہے۔ اے ہݨ گھر ولا آندی ہے۔ میں کہ جی ہا ماما۔ اچھا، اے حال ہے، ویندی کیݙے پئی ہے؟ شاباش بھرا کے اونکوں آکھݨا نکتی۔ واہ بھائی واہ۔ جیو، جیو۔ میں آکھے، ماما، اے شادی تے ویندی پئی ہے۔ اچھا۔ اچھا، اے شادی تے ویندی پئی ہے؟ میں آکھے، جی ہا۔ اچھا، توں آپ ہی چنڳا بھلا سیاݨا جو آنی، اے واسطہ کے چے ہݨ لچھا کھے۔ واہ، واہ، واہ۔ اچھا، اے ہݨ بچ ڳئی ہے۔ جی ہا ماما، بچ ڳئی۔ اچھا، سویلے پچھے میں اوساں دعا کرݨ، ٹھیک ہے، موٹر سائیکل تے چڑھیا، گزارا ݙاڈھا نے۔ پنجویں موٹر سائیکل ہے، اوں بریک اینجھی ماری ہے، اللہ حیاتی بخشے، شکر ہے، کھٹڑے چا جھل گھدے نا، کھٹڑے سمیت چاتا سی۔ ٻیٹھے سائیں، خیر خوش کیتے سے، روٹی ناشتے دا پچھے سے، کھادی پیتی ودا ملی۔ پچھے ٻالاں شالاں طبیعت دا پچھے سے، ہک لکار ویڑھی ودا، سیالا ٻی ڳنڈھڑی بݨائی ودا۔ ڳنڈھڑی دے پک پیچ کھولین تھی، وچوں کلو سوا کلو دا گڑوا برآمد تھئے، دیسی گھیو چاتی ودا۔ ماما آکھے دی ٻڈھڑی ݙتا ہے۔ اے مسری بچے نہیں، پکڑ ایندے۔ واہ، واہ۔ آکھے جی ہا، 25، 30 گھن یا ہݨ تاں بھانگے تھئے ودے۔ ݙو پکڑے گھن، اے چائی ونڄ ٻالیں واسطے۔ میں کہی میں مریساں تاں گڑوا بار تھی میں کرکاواں ودا۔ واہ بھائی۔ اے لو بے نظیر کوں پچھݨا ہوتا ہے۔ جی دوستو، تساں سݨدے پئے وے چاچے مختیار وڈانی کوں، یقیناً چس آ ڳئی ہے۔ انشاءاللہ اگر تساں کمنٹ کریسو تے لائک کریسو، ساکوں کمنٹ وچ آکھسو جو بھئی ولا ملاقات کرواؤ، اساں ضرور کرویسوں، اساں تہاݙے کمنٹ دے انتظار رہسوں۔ تے ساری سنگت دے اساں بے حد مشکور ہیسے۔ ایویں سلام کریندے ہوسو ترتیب دے نال۔ کونسلر صاحب، اللہ تہاکوں سلامت رکھے۔ بڑی مہربانی، بقایا سنگت دے وی اساں شکر گزار ہیسے۔ تے اللہ انہیں کوں خوش رکھے۔ تے شکریہ دوستو، بڑی مہربانی۔ ویڈیو اچھی لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب کریسو، نال کمنٹ کریسو، شیئر کریسو، لائک کریسو تے نال محبتاں ونڈیسو۔ اللہ